السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونکہ مسکراندے ٻیٹھے ہو، میں آکھے میں وی تھوڑا جیہا حصہ پاواں۔ تتی ݙوپہر ہے، 2 وڄے پن، تساں سارے پریشان ٻیٹھے ہوئے۔ تے پچھلیاں کوں ایویں لڳدے جیویں خیبر پختونخوا اچ وائے ہوئے۔ بھئی، آئندہ ترے کیمرے لواؤ، ساریاں تے ہوون۔ پچھلے آہدن جیویں اساں ٻیٹھے ہی کائنی سے۔ اوندا اتنا زور لوائے، پورے ملک اچ اتنا زور نہیں لا سڳدا او اپݨے گھر اچ۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ میں عوام کوں چھوٹ ݙیندا ہونداں بھئی سم ونڄو بھاویں، تاکہ میکوں مزید آہستہ پڑھݨا پووے۔ اڄ چھوٹ نہ ݙیویں اللہ واسطے۔ تے اڄ ٹوٹلی سرپرائز ہے ساݙے مرشد کیتے۔ بسم اللہ۔ تہاݙی سب دی اجازت نال ہک واری درود شریف سئیں دی ذات تے پڑھ گھنوں۔ ریاض بھائی۔ جیویں سید۔ پچھلیاں تئیں آواز ویندی پئی ہے۔ عشق تیݙے دی نہر وڳے، واہ واہ۔ کئی تر ڳئیاں کرماں والڑیاں۔ محفل تساں پڑھݨی ہے، میݙے ایہو حال ہی وے۔ سبحان اللہ، بہت خوب۔ عشق تیݙے دی نہر وڳے، کئی تر ڳئیاں کرماں والڑیاں۔ کئی کوجھڑیاں لنگھ پار ڳئیاں، کھڑیاں روون شکلاں والڑیاں۔ شکلاں شکلاں اے شکلاں ݙیکھ نہ بھلیں ہرگز، ٻاہروں لال تے اندروں کالڑیاں۔ یار فرید جے بھال بھالیں، عیباں والیاں دے متھے لا۔ اے تساں سارے سݨی ودے ہو شاید۔ یار جئیں جا تے رخ ݙکھا ݙیندے، عشق ہوں جا دھمال پا ݙیندے۔ سید جیویں۔ اگر انہاں غلط لکھے تاں داد میکوں نہ ݙیو۔ یار جئیں جا تے رخ ݙکھا ݙیندے، عشق ہوں جا دھمال پا ݙیندے۔ عشق ہوں جا دھمال پا ݙیندے۔ ہجر تاں او بلا ہے جند جند جیویں۔ ہجر تاں او بلا ہے جند جیویں۔ نور یعقوب دا ونڄا ݙیندے۔ عشق ہوں جا دھمال پا ݙیندے۔ پہلے جیوݨ سوا کریندا ہے۔ پہلے جیوݨ سوا کریندا ہے۔ اچھا۔ پہلے جیوݨ سوا کریندا ہے، پہلے جیوݨ سوا کریندا ہے، ول اشارے تے سجھ لہا ݙیندے۔ پتہ نہیں کیا سݨدے ٻیٹھے ہو۔ ول اشارے تے، تہاݙے نال ٻولݨا پوسی، میکوں پڑھݨا نہیں۔ ول اشارے تے سجھ لہا ݙیندے، عشق ہوں جا دھمال پا ݙیندے۔ شعر ݙیکھسو۔ دل ݙکھیجے بلال حبشی دا، دل ݙکھیجے بلال حبشی دا، دل ݙکھیجے بلال حبشی دا، دل ݙکھیجے بلال حبشی دا۔ رات کوں روک تے کھڑا ݙیندے، رات کوں روک تے کھڑا ݙیندے، رات کوں روک تے کھڑا ݙیندے۔ سبحان اللہ۔ پہلے چم ویندے پیر ہتھ ݙوہیں۔ جیکوں عشق تھیا ہووے، اوکوں پتہ ہے۔ اساں تساں تاں مزدوری کریندے ودے ہیں۔ پہلے چم ویندے پیر ہتھ ݙوہیں، ول صلیبیں تے سر سجا ݙیندے۔ عشق ہوں جا دھمال پا ݙیندے، عشق ہوں جا دھمال پا ݙیندے۔